الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا رحمت للعالمين سوال ڪيو آهي محمد معصوم اهو ته چئي ته مفتي صاحب سوال آهي ته ٻه ماڻهو جماعت ڪري نماز پڙهن ٿا ٽيون ماڻهو بعد ۾ آيو اهو اڪثر ڏٺو ويو آهي ته اهو ڪنهن هڪ پيش امام يا مقتدي کي اشارو ڪري ٿو يا گڏ اچي بيهي رهيو پوء جنهن کي اشارو ڪيائين اهو اڳتي يا پوئتي اچي ٿو. عرض آهي ته صحيح شرعي طريقو ٻڌائيندا. هن جو سوال اهو آهي ته جيڪڏهن امام سان گڏ هڪڙو جماعتي بيٺو آهي ۽ ٻيو جماعتي اچي ٿو هاڻي اهو اشارو ڪري ٿو ته امام اڳيان ٿيندو يا جماعتي پٺيان ٿيندو. بسم الله الرحمٰن الرحيم جيڪڏهن امام سان هڪڙو جماعتي بيٺل آهي پوء ان جي لاء شرط آهي ته جماعتي امام کان ٿورو پٺيان بيٺل هجي يعني جماعتي جا پير امام جي پيرن کان ٿورا پوئتي هجن جيڪڏهن گڏ آهي يا جماعتي جا پير اڳيان آهن امام جي پيرن کان ته ان جي نماز نه ٿيندي يعني ٿورو امام کان پويان ٿي بيهي هاڻي جيڪڏهن ٻيو جماعتي اچي ٿو ته اهو امام کي اشارو ڪندو يا جماعتي کي اشارو ڪري ٿو ته پوء جماعتي پٺيان ٿيندو بهتر اهو آهي ته جماعتي پٺيان ٿئي ۽ پوء هي ان جي کاٻي پاسي ۾ بيهندو يعني پهرين جماعتي جي کاٻي پاسي ۾ بيهندو پر جيڪڏهن ٻيو جماعتي آيو آهي امام جي کاٻي پاسي بيهي رهيو آهي ته ان صورت ۾ امام ان کي هٿ سان اشارو ڪري چوندو ته توهان ٻئي پٺيان وڃو زبان سان لفظ نه چوندو بلڪه انهن کي صرف اشارو ڪندو ته توهان ٻئي پٺيان وڃي بيهو پر جيڪڏهن پٺيان جڳهه ناهي ته ان صورت ۾ امام به اڳيان وڃي سگهي ٿو پر ياد رکو جيڪڏهن ٻيو جماعتي التحيات آخري التحيات ۾ آيو آهي ته ان صورت ۾ اهي احڪام لاڳو نه ٿيندا جٿي ان کي جڳهه ملندي ويهي رهندو اهڙي نموني سان فتاويٰ شامي ۽ ٻين ڪتابن ۾ آهي والله اعلم بالصواب.